بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أيها الإخوة، محاضرة أبلن سنة وحيد مانتا بر الوالدين مركز أفر قيبوت بين غندون إن شاء الله تعالى. قيبت كوبد مقدمة أما هردع سلديك ونغن دونتا كلمة دا أنسو جيدين دون بإذن الله تبارك وتعالى. قيبت لبعض نوحي نغن دونتا أساليبتا أما هباب كوالد كبار لو نغن كر. قيبت دحاد نوحي نغن دونتا دولا إرادو واحد لقي هلي فائدة دا قف كبار رقاء وآخري الدنيا هلي. قيبت أفراد نوحي نغن دونتا إن شاء الله تعالى الواقع عن هذا كل نغن هاي iyo dhaqanka hadda jiro iyo dadka xaaladda ay ku sugan yihiin iyo waalidka baarnimadiisa inaan isu miisaano sida marka ninkii toosana Ilaahay ugu shukriyo ninkii aan toosnayn uu dib isu saxa ninkii wax ka qaldan yihiin oo Ilaahay subxaanahu wa ta'ala uga toobad keeno muqaddimada ugu horeysa insha Allah ta'ala waxay noqon doontaa qofka ibn aadamka wuxuu marayaa maraaxil saddex marxalo ayuu marayaa ibn aadamka oo dhanba maruu asagu daciif yahay iyo maruu awood leeyahay iyo mar haddana daciifnimadu ku soo noqonayo ilaahay baa yiri subxaanahu wa tacaala allahu aladii khalaqakum min dacfin thumma jacala min bacdi dacfin quwatan thumma jacala min bacdi quwatin dacfan wa shaybatan yakhluqu maa yashaa ilaahay waa kan idinka abuuray daciifnima oo marka haddana awood idin yeelay oo awooddii kadibna haddana dacfi idinku celiyay ibni aadamka saddexda marxalo ayuu marayaa saddexda marxaloba dhaqan baa ka jira marka marxalada hubaad oo dacfigu ku jiro waa markuu dhasho ee waalidkii ilaahay waajib uga dhigay inay daryeelaan oo ay ka warqabaan oo ay dhaqaaleeyaan ilaa uu lugihiisa ku istaagayo waajib bay ku tahay xaq ayaa lagu leeyahay waalidka lagu leeyahay marka iyada markuu awoodaysto oo xoogaysto qofka xaq baa fuulayo ciyaalkiisii oo marxaladii asagu soo maray marayo baa xaq ku yeelanaya waxaa kaloo xaq ku yeelanaya waalidkii asaga soo barbaariyay heerkaa soo gaarsiiyey oo iyaguna daciifayna xaq bay ku yeelanaya marka waa maruu daciif yahay oo daryeel u baahan yahay iyo mar uu awood leeyahay oo daryeel looga baahan yahay iyo mar uu ku noqday xaaladii hore oo daryeel u baahan yahay marka koowaad daryeelka waalidka uga baahan yahay marka labaadna oo xaaladii hore xaaladii uu ku noqdana ciyaalkiisa uga baahan yahay waxaa ugu daciifsan muqaddimada labaad min aadamka saddex qolaa ugu daciifsan waa ciyaalka yararka iyo dumarka iyo waalidiinta markay weynaadaan saddexdaa qaybood ibni aadamka ayaa ugu daciifsan mid kastoo ayagu ka mid ana wuxuu u baahan yahay daryeel gaara ilaahayna subxaanahu wa tacaala xikmadiisa darteed wuxuu u yeelay dad inay hawshooda qabtaan ay waajib tahay buu ilaahay subxaanahu wa tacaala u yeelay dadka iyaga ilmaha yarka markuu dhasho hooyadii aabihii wuu xilka saaran yahay oo khidmadiisa midba qayb kaga aadan tahay ilaa ilmahaasu asagu isku filnaasho gaar dumarkana wuxuu waajib ka saaran yahay tii la qabana ninkeedu waajib ka saaran yahay tii aan la qabina waalidkeedu walaaleed buu waajib ka saaran yahay taan intaba haysana muslimiinta ayuu waajib ka saaran yahay ilaa iyadu ay danteeda iyo heerkeeda ka gaarto waalidka markuu daciifo oo da'da ku timaadana wuxuu waajib ka saaran yahay intuu dhalay haddii aan lahaynin inta la dhalatay haddii aan lahayninna inta kaaga dhow ee qaraabadiihin bay waajib ka saarayeen meelaha qaarkood oo qaraabadii aan laga aqaanin dowladaha ayaa waajib ka saaran yihiin oo hawshooda iyo khidmadooda qabto muqadimada saddexaad waxaad ogaataan waalidka in baarinimo loo sameeyo ma aha galladaysi ma lagu galladaysanay maaha waa waajib ilaahay subxaanahu wa tacaala ibni aadamka korka ka saaray ee barya ma aha yacni inaad waalidka wax u tarto baari u noqoto wax baryaa ood ku galladaysanayso ood ixsaan u samaynayso ood ku tafadulaysa ma ahane واجب إلهي سبحانه وتعالى أكسار وشرع وي
مقدمه افراد مقدمه افراد مقدمه افراد وحوي والدك باري نمديسا انت ينول ين ما مركي دمان مركي دنتان كومي اكي ويسعني سالي وليد مركا بر الوالد لا ينقطع بموتي ويو انتو بركو دنتو اني والد نمدي هلك كوهاري سما هاني هوري وسعني سا مقدمه شناد وحوي حديث بان ان شاء الله تعالى نبي كويري صلى الله عليه وسلم انت ومالك لابيك حديث كاس ان شاء الله تعالى دول استايك دونا حديث كمعني سي مقصود كلو جيدو دد باسيحن افسرتي وحوله كبنايستي ددنا حديثك وي كنتنتين حديث كاس معني سي ان شاء الله توحير بان دول استايك دونا حديثك وحولي هي انت ومالك لابيك جزء كاس نبي ايا شيغ نبا نبي يبدو حكويري روايته حي لهدهي ان لي مالا وولدا وان ابي يريد ان يجتاح مالي صار كاس كبير وحن لي هي عيال هي حول ابين حدون انو دعى وربا نبي وشيغنيا وان وابي يريد وان ابي يريد ان يجتاح مالي يعني حولي انو عكت مريض ايو ابين رباوي مركز النبي وغير انت ومالك لابيك هذه هي حول هذا ابها بالبي روايتك لو حي لهدهي قيب حديث كسكي وان ابي يريد ان يجتاح مالي ابي وحدونا انه حوله اذا قاطو ربا وفيرس حديث روايه اسمك حي لهدا انت ومالك لابيك علماء مركي فسرين حديث كاس ايضا دين عكس اي كيغيان وهي رده معني سو وحوي ابها هويدنا وي سو غليسا هدي وباهن يا حولها ويلكيس وهو حق وليه انت اسق او باهن انه كقات اذا لا انتس ويل كان حق ملها إنه حولي سأبي صوبان كعشدة حق ملها هو عقوق نمد كمت لكنه حيلا شروط باكوحرا شرط ديك كوبا دو حوية إنه مركه رابا حوله وباهي شرط ديك لباد نو حوية إنه سن سبب قلنا قلنا ضرر كوين إنه كدع ويلك حولها لأما قبادة حولها لأ شرط ديك سدحاد نو حوية إنه علميه سقيب انتو كقاد قيب كلا السنين وفيرس إنه كان كقاضة أو كان سي لوم أقرأ بشرط كاكل هدو باهية وكان أدي ذو وقاعد كرا لكن إنه ننجع ليس درت كان أقرأ كاسي شرعي ما أقرأ مرك ما أهم بيلين حديثك أنت ومالك لأبيك أنت ومالك لأبيك معناه هذا ماها ملك ماها لام تحيلين ولام الإباحة لام الملك ماها صابت علماء ذو حيليهين حولها سكدوا ذي يساريهين ويلك يساريهين دخلك ياله ولا قد دخليا ويلك لا قد دخليا حسابته يوم القيامه خولان يا الحسابين ويلك الحسابين يا ابا الحسابين ماي مركه ملكي خولها ويلك كو دحيسال مركه لام الاباحه ويه لام الملك معها وخولي كما قادن كره وسو دون وما تصرفي كره الا صدح شرط ان لهله موي انه وباهن يا مركه كوبات مركه لبات ضرر يدباتك وين سو كينين هل غري او لها عيال كو دغاين بو انتو كغت مو ديارت كرا لما أقوله قاري وكش قيسنا وأنت كجتي وكرعة ما الدكان يروح لابو كجتي مارك تعال مرة واحد ربع قدر الحاجة إنه كقاطع حق لي سووا أقوله إنه ديلا يهات ويجوا مذا يقولنا ين حق بالو قاجر نك بركو أبي دت كيساس كل حودي أبي حلا حق بالو قاجر لسنجر أبي لكن قدر الحاجة وينه كقاطع كو نك ويل كحلا إسكنه وينه ضرر أكيني لبعتك وينه كود عينه صدق وينه سن كان قادم كان سنين ayadoo haaji dibaatay dan ayna jirin intu kan ka qaado oo kan siiyo lama ogol waalidku way sameeyaan marka quyudaas iyo shuruudaas ay u dhigan xadiidka macayn san sidaas way muqaddimada kale waxa way kama tadinu tudan saad u dhaqanto baa lagu dhawlo dhaqmi saad waalidinta ula dhaqanto umbay ayaguna ciyaalkaada kula dhaqmayaan shakina kuma jiro taas nin alla nin walba sidoo waalidki ula dhaqmo bay ciyaalkiisa ula dhaqmi doona saad ugu beegta lagu beegi doona taasna shaki kuma jiro علماء بحالين وحقيقة عقوبة عاجلة وهي أما ثواب عاجل وهي هذا صبحنا ودقنتنا غير كوكوس ودقدقة بين نقنيسة هذا تصيحنا ودقنتنا عقوبة يسود دقدقة بين نقنيسة لكن تدوالد كأدو هذا بار النقنين عيال كذا يني بار يكون نقدان هالسجن وقالك تدو بار النقطنا عيال كذا وحش كه كقبل صص بكوضع مقدماتك لوحة وهي لا يغلق أمامك باب إلا ومفتاحه في بر الوالدين بيراده
wax dhibaato ka hor imaanaysa adduunka ma jirto hadday ka hor imaado culays ka hor imaado furihii lagu furi lahaa waa waalidkood baahir u noqoto waalidkood baahir u noqoto way waxaad ogaataa waalidka marka dhimashadiisa kuma xirna waa anaga nire waa isagoo dhintay baad baarnimo u samayn doontaa yaad u samaynaysaa si ilaahay subxaanahu wa tacaala howlihii kugu adkaaday uu kugu furo muqadimada kale waxa weeye inta hadda meeshaa fadhida intana maqlaysaba waalid bay ka soo jeedaa waalidka ama waa wada nool yihiin ama waa wada dhinteen ama mid baa nool midna wuu dhintay xaqiiqa jirta wey maadaama waxaan ka hadlayna waxaan u simanna ay tahay wax naga wada dhexeeya ay tahay waaqic jira uu yahay waa inaan isla qaadanna wixii annaga maslaxa noogu jirto marka koowaad taabad waalidkaba ka fikira adu maxay maslaxa kuugu jirtaa sida tan oo kale haddii dhib uu ku haysto oo culays ku haysto oo ciyaalka dhib ka haysto oo lacagta dhib ka haysto oo nafaqadii iyo nolosha dhib ka haysato oo danahadii kale dhib ka haystaan miftaax wuxuu leeyahay in culimmada ka mid a miftaax lagu furi lahaa birulwaalideyn wey marka meel dheer ha u raadinin ragnimaha ku raadinin xoolaha ku raadinin xariifnimaha ku raadinin birulwaalideyn baa lagu raadiyaa buu leeyay muqadimo kale waxay leedahay iyaduna dariiqada ugu sahlan oo ilaahay lagu raligelin karo waa irdaa alwaalideyn wey inaad ilaahay raaligiso daad rabto oo intaas oo salaad iyo qur-aan iyo diin iyo sadaqa aad u bixinaysa ilaahay raalli kaa noqdo halkaasay ku jirtaa buu yidhi lianna ridaahu fii radayhima labada waalid ridahooda ayuu ku jiraa wa sakhatahu fii sakhatihima labada waalid caradoodana carada ilaahay bay ku jirto meel dheer ha ka raadin qaayada kale waxay leedahay iyaduna dadka ibni aadamka ah sidoodaba ibni aadamka saddex qaybood bay u qaybsamaan qayb waalidkooda ay baar u noqdeenoo laa khawfun calayhim walaa hum yaxzanuun ilaahay subxaanahu wa tacaala khadkaasuu mariyey wax dhiba iyo culays adduunye aakhara midna heli maayaan qaybna waalidkoodii bay gooyeen waalidkoodii bay gooyeen oo ay caaq ku noqdeen xuquuqul waalidiin baa ku dhacay kuwaasna khadkay ka baxeen xerig kastoo isku xiraan xirmi maayo qayb saddexaad baa jirta oo xaggana aan jirin oo shaqadii laga rabaan si fiican u qabanin haddana xagga kalena wax ka bi'inaya qoladaas waxaa ka mid ah waalidkiisa inuu wax u qabto waa jecel yahay inuu wax u taro waa jecel yahay baari inuu noqdo waa jecel yahay laakiin waxaa ku tacalluqo waxyaalo ka tan badan oo waalidkiisii baarinimadiisa ka dalfinaya baa ku tacalluqo ama ciyaal ha ahaadeen ama xaaskiisa ha ahaato ama dad kale ha ahaadeene waa inin jilacsan waalidkiisii waa baarinimadii inuu sameeyo waa rabaa qalbigiisu waa fiican yahay laakiin markay ficil timaado waa lugtaa looga dhufanaya saddexaas qaybood dadku qaybsamaan muqadimaadka intaadan kaga baxno waxaan gelaynaa asaaliibta iyo hababka waalidka baari loogu noqon karo ama ha noolaado ama ha dhinto markuu nool yahay iyo markuu dhintay labadaba waalid sida loogu baari noqon kara baanu bilaabaynaa kow midda ugu horreysa waxaa weeye adducaa in loo duceeyo afka aadan ka qaadin ducada waalidiinta markaad salaad tukato markaad jid marayso markaay wax kugu soo dhacaan markaad qur-aan akhriso camal kasta oo fiican ood samayso inaad waalidka u duciso oo ducada maxay noqonaysaa waxaad la jeceshay baad ugu duceynaysaa ilaahay dambigooda dhaafo ilaahay subxaanahu jannada geliyo in ilaahay subxaanahu hadday nool yihiin caafimaad siiyo magacoodii sumcadooda ilaahay kor u qaado khayrka carabkooda ilaahay inay ducadooda ilaahay ku aqbalo waad duceynaysaa ducada waad garanaysaan waa mukhul cibaada waa silaaxu lmu'min ducada waa inuusan qofka caf ka qaadin oo waalidkiisa u duceeyo intay nool yihiin iyo markay dhinteenba waxay leen culimmada waxaa weeye ducada min ajmali madaahir albiri bilwaalideyn waxyaalaha waalidka baar loo wax ugu wanaagsan ugu quruxda badan oo ugu fadliga badan waa ducada mana dhib badno waa cid kasta ay kari karta wey qof kasta wuu kari karaa inuu ilaahay subxaanahu wa tacaala waalidka uu yihahdo rabbi irxamhu man kama rabbayaani sagiiran inuu yahay rabbi ikfir lii waliwaaliday inuu qofku yihaahdo wuxuu kari kara wey lacag nukalif mayso waqtina ka qaadan maayo qodobka labaad oo qofka baari waalidka ugu samayn kara fi lxayaati wabacda almamaad waxa weeye alistiqfaaru lahuma in ilaahi subxana dambi dhaaf loo weydiiyo ilaahay dunuubtooda inuu wahuwa su'aalu llahi subxana wa tacala almaqfirata lahuma min adunuub waasayi'aat ibni aadam weeye hooyada iyo aabbaha labaduba gaf baa ka dhici karo iyagu way ducaysteen ilaahay bay baryeen laakiin adiguna waajib ku saaran wuxuu yahay inaad istikfaar ilaahay subxaanahu wa tacaala u barido inuu ilaahay subxaana wa waalidka u dambi dhaafo wuxuu leeyahay nabiga sala allahu calayhi wasalam munaasabadaas istikfaar kasoo ka hadlay in allaha la yarfacu darajata lilcabdi asaalix
أدونك إلهي درجتي سبكر وقاضي في الجنة، فيقول يا ربي أدونك يا ربي أن لي هذا وحن حقيقي ماذا درجة كر لي وقاضي، فيقول باستغفاري ولدك لك المي هذا وقدش الماء مرك ويل ونقن كرا جبرنا ونقن كرا متك أسوي توصل دليل ونقن كرا كي يصير دليل ونقن كرا كو يصير دليل ونقن كرا فرع يصير ونقن كرا إلى ولدك حاله ذي حكوه سيقفك والد قصر ريالي هذا مركو عليها باستغفار ولدك له. بل كورا هدي والدك مالين كستي هبين كست درجة كر له قاضي الجنة هذا اللي يرادو كاسو بحي أو استغفارك درتي وفيرس بتسدح دوحة ووالدك لو بار اسمين كرو انفادوا عهدي ما وحي بلان او ايقلين اما دردارا او ايكتاقين ان لفوليوي انت هبل هلا سيو هبررتين انت هلا سيو ولالك هبل ولالك هبل انت هلا سيو ايدادي انت هلا سيو دود دردار مو وفي حد شرعي وعلى الصعود تنقفك وعلى الوقت اللي حولي سنو كدر دامة ثلث صدح ميلاد مركو الله ديقو ميل بال لو اقول انو صدق يسا مركو ديمان ايو مركينا لقو بخيلن او وحي لفوليو دادكي هلا حريري لير إلا حريريو وحي دردارن وكتاقي ان سيدو دي لو فوليو وواجب دريدي سساران وي وحي كميتا هاي من أسباب بر الوالدين بي كميتا وحي يدونا كميتا قضب كأفراد سيام الفرض الذي لم يتمكن الوالدان في حياتهما ان قفك هدي او صوم لغولها صوم فرض هدي لغولها إن لغا الصوم نبي صلى الله عليه وسلم حيري من مات وعليه الصيام قفك الدينتا هو صوم لغوليها صام عنه وليه قفك دادو حيقيبا كسومي قفك دادو حيقانا قفك الدينتاي واي وإنتو أساقو دالوي من مات وعليه الصيام صام عنه وليه مركي إن لغا صومنا برقي بي كميتا دي واجب صوم واجب لغولها وحي كميتاي برقي والدك لو سمينا كميتا وحكى الله أيضنا كميتا أصابت صوابها برقي لو سمينا قفك صلة الرحم التي لا توصل إلا بهما تدو حاجر والدك أي حريريان وهذه دي انتار حرق قد قو أياجر ولا لهود إلما دي ردود تدك أي قرابة دودها تدك أن داء ديري أيو دلان أين كور قبين تدك النوع عاسا إن لحريريو وبر الوالدين بيكمت قفيرس نبي صلى الله عليه وسلم وحول من أحب أن يصل أباه في قبره قفك الدوني أبيه أنه قبره كحريري أبد انتي إن هذا حريري سهداد دونيس فليصل إخوان أبيه بعده أبيه ولا له يأذي الرذي قرابدي سيدتك أصو كحرنا ها حريري نبي صلى الله عليه وسلم كو أضاق أبد انتي كذب حكر النبي صلى الله عليه وسلم وليه إن من أبر البر وحيالها بر وناكسا وحكمدا صلة الولد أهل ود أبيه تدك أبيه وصاحب الله وأبيه وجعله هو أيضا ويلا صعطة مر كان أباه شيء هو أيضا لا والدين من كار لينا وحولي إن من أبر البر أن يصل الولد أهل ود أبيه تدك أبيه استعلاين أي صاحب ذاهين إنه حريري وحي كم التاي وحيالها ودرن برجة باب كيس سوق لي كبد واحد عاد عمر بن الخطاب ويلكيس عبد الله بن عمرها تعابي قد قرني سن جليل كه يا مال سو بادية صعدة بادية النجدة سو صعدة أيونين أركي ربادية صحابتنا والله صعدان دمير وصارنا بكدقة دمير كبوسية إمام ما ضحكوا دبنا نبوسية مركز وحير هذين عبد الله بن عمر تذكر ربادية ير باكو فلانة حد أمريكا ده تكون سفريسي ما بده دي حنوس كودر تنينك حرين كان موجود ها أبي بأبي صاحب العبور سك أبي أنا بس كل لابل بان سوما أبي بأبي صاحب العبور أنتي بمرك حريرنا يا حديث كانوا طبقية رضي الله عنه وهكذا كم إذا أيضا إكرام صديقهما ذاتك أي صاحب ذا هين إن لحريريو لغا ورقبه لسوز زيارته لسلامه دي واحد لو ترك لو ترى أقل شيء حرج أسنجوين ذاتك أي قرابة ذا هين وحي كمت هاي بر الوالدين بكمت وحاكو الأسبابتها إذن بر الوالدين كالوهي لكمت قضاء الديون ما دي وحلو لها لذلك من آدم وي الدون كان لغو نولي هاي قفو البمال با وحكي قسيهين هدي وحدين لغو لها إن دين تلقى بحيو بر الوالدين بكمت وفيرس وحاوي عبد الله جابر بن عبد الله مركو أبيه دين تو يميت
والنبي صلى الله عليه وسلم قصده الشيعي مارتي وابين دين لولها قصده واتقرن إنسان سيد وعدي النبي عليه الصلاة والسلام الدعي مرك والدك هدي ودينته وانتك لويديه ولا يا وحكولها يولا تعامل جري يا وحكة دحيين قفك من آدم كدو نيروب كل انتو حالا مالك لكيمد ومالك لكل دق مجري ان دب لو بارو وضد كل دق مجري وحري واحد بابا انا واحد جيران للراديو او دين تلقى به سبت وضرني سان دين تقفك مركو انت معلق بونقنا دين تاس انت لقى قد يبال سوغي مركو ان دين تنا لقى به بر الوادمين بكمتاي نفس المؤمن معلقة بدينه قفك مؤمن نفتي سا معلق ويكون نقنيسا بدينه حتى يقضى عنه الى دين تلقى به نفت ساسا معلق نقنيسا دحي تقنانيسا وهي أيضا كم ده التصدق عنهما إن لقى صدق بحية صدق هذا النبي صلى الله عليه وسلم وشيعي هو حي هاد إذا مات ابن آدم انقطع عمله ابن آدم قفكم مركول انتو هذا يدمر تدرك تمر قفكم مركول انت عمل كسوة استاجية إلا من ثلاث من النبي صلى الله عليه وسلم صدقة جارية أو علم ينتفع به أو ولد صالح يدعو له سد هذا وحين كائن ويهريا صدقة جارية وحوي وواحد لغو انتفاعي أو صعنة يوه مسايد بالدسي قري بالدسي دكسي بالدسي عيل بالقضي وحال لغو يستدقوا صعنة يوه واساس صعنة يوه علم ينتفع به علم وضدك بري علم بري ديسة إنو شيخ ها ومسايد كفرس وبري وينو قنسة إنو لعكت بحين جري وضدك علم وضدك بري وحسينين وينو قنسة ماشي واحد لغو برتي أو سو صاب وهي سو لسين وينو قنسة مرك علم ينتفع به بودتك بري وحايدنا سدح قوة ولد صالح يدعو له قبر بين نقطة ويل بنقطة كرا لكن هو أسقط عليه ولد مرك اللي هذا قبلها أنا ويسوق عليه صار الصاد أولاد قبلها ويسوق عليه أبناء مرك اللي هذا يبنات بالوك على صار لكن أولاد بيسكوين ولد صالح يدعو له سدح هذا واحد كان عمل كيسوق أيه مرك إن صدق الله بحيو حديث كذا لايقات صدق هذا نوع بدل بين نقطة سان إشارني مدى جارية الصعونيس بأن أمهم سن سيدة مسعيدة لسا وكلت إن شاعره وحليه إذا مات ابن آدم ليس يجري عليه من فعال غير عشر أنت نبي وشاقب وأسوه تفسيرين إن كان أو سيب البلاري وحليه علوم بثها ودعاء نجل علم وفافيي إيو دعاء نجل علم ونأكسن ودعاء الدعيني وقرص النقل والصدقات التجري جيدة وطلالي ولقفة يسني جيدة تمرت هي صدقات كانوا يسعونيان وراثة مصحف ورباط الثخر وحكى الأجر وكيليا مصحف ودحل سيي إيو رباط الثخر رباط الثخر وحلو والله قفك إنو مارتي في سبيل الله جهاد وكجري وحالق قدر صدي وسو وح قدر صدي وحي وليش شقينا وحفر البئر أو إجراء النهر أما عيل بوقضي وفرس أما مال تنالة وبيها مريم بودد ودلاعي ولا فايدة سنية وبيت للغريب بناه يأوي يجري بوضتك مساكين طول لسي إليه أو بناء محل الذكر أمال إله لغو عابده أو مسايد يمال العمد وحلغو برني بوض لسي وفيرس وتعليم لقرآن كريم أما قرآن بوضت بري وأسقى معلنها أما حوليه ببيا معلنك ومشارك بحني وفيرس وتعليم لقرآن وتعليم لقرآن كريم فخذها من حديث بحسن حديث انتك صورة حديثك بقوة ضادة شيغيني ورب البلاري لكن واسد حدي وكوكوبا صدقة جارية هي علم هي ولد صالح ودعيني وهي لا لقفة إذا والدك وحاكم إذا فوائد لقيها ليه ولو سمينا إحسانك لو سمينا وبرغة وسوق ليه الحج والعمرة إن لقى حجيه هذه حجة الإسلام قفك وسن كوسن حجين دنت والدك والدك ويلك سباك حجيني اما اسغا شي شخصيا هو حجيو اما حولها بخيو ددك لها ديره وها وهي انو كحجيو ان لاق عمريست حجك الاسلام كان حبي كو دعيسا انت كلن وهي نكونيسا فضلي يا سنه بي نكونيسا او كحجينيا وها كلو بر الوالدين كميدا الوفاء بنذرهما وحبو قفك بلان قادي كو كدارتي هنا واحد يلي نذر بوك نذر قاد قرن إنسان نذرك مارتي ونذر بوك لقفك نساي يلي كفارو يكو واجبت كفارته اليمين بكو واجبت أما كفارة قتل بكو واجبت هيلا سكو واجبي بجرو ونذر ليه هذا أما كفارة وحيرنا حج السنة كان بإلهي بلنتي سقوه أصلا حجني بود انتي
waxyaalaha soo kala waxa laga rabaa in laga oofiyo qofkii waalidkiisu ka tagay inuu ku oofiyo wadaynullahi ahaqqu an yuqda deynta ilaahay in laga xajiyo in deynta ilaahay la gudo baa ka weyn islaam baa nabigu u tagay islaanta hooyada way dhimatay inay xajisay rabtay marka maxaan ku sameeyaa markaasuu yidhi hadday deyn lagu leeyahay hooyada maxaad samaynaysaa kamaad bixiseen kasi tiraha wadaynullahi yani ahaqqu an yuqda halkaasay ka timid deynta ilaahay oo nadarka waynaad ka bixis nadar bay xad u gashay inay xajis laakiin ma ayna xajinin markuu wuxuu yidhi deyn lagu leeyahay ma ka bixin leed waan ka bixin laabay tiri tanna ka bixi buu yidhi ka oofi nadarka wadaynullahi ahaqqu an yuqda waxaa ka mid ah waalidka biriga loo samaynayo alixsaanu ilayhima bilqow markay kula nool yihiin si sharaf leh in loola dhaqmo waalidka si sharaf leh in loola dhaqmo ficil iyo qowlba wax ayaga raalli keena lagu dhaqmo si fiican in loola hadlo ima yablugana cindaka axaduhuma ow kilahuma falaa taqul lahuma ufin walaa tanharhuma waqul lahuma qowlan kariima waajibku ku saaran waxa weeye adigu maada weynaanin weli haddaad konton gaarto ood lixdan gaarto ood afartan gaarto ayagu waalid baad weli u tahay saa darteed waa in ula dhaqanta waladi waalid inuu dhaqmaan wa waladi waalid waa in loo dhaqmo insha allah markaan qaybta dambegelayna waaqica baan yar taaban doonaa insha allah marka qowlka wanaagsan oo jilicsan ay ku farxayaan oo jecel yihiin waa in lagula hadlo waxaa ka mid ah waalidka in la tuso inaad ku shukrinayso ixsaankay kuu sameeyeen oo intaa kusoo barbaariyeen waxaa jirta qofku marxalad wuxuu maraya dacfiga u horreeya sheegayna weeye haddii bartaa looga dhaqaaqo quraanyadu ma cunaysa iyo yaanyuurti waxba cunayo dib rajo kale ma leh dadkii saa u ilaalinayo dhaxanta ka ilaalinayo oo saxaradiisa dhaqayo intaa kusoo maraya midna kor wax keenay midna hoos ka ilaalinaya haddii markuu weynaado oo xogow madaxa ka yartaago cuquubada ilaahay halkaasay ka imaanaysaa qowl ahaanna waxaa looga baahayaa qofka inuu waalidkiis ka warqabo la joogo intuu la joogi karo haddii uusan la joogi karan telefoonka dhegta ku hayo ziyaarada ku badiya hadday isku meel joogin hadday isku meel joogaanna uu kaag dhawaado waxaad og tihiin ood la socotaan insha allahu tacaala qaybta baan ka sheegi doonaa dhaqanka jira siduu yahay waad ogaan doontaan intaa marka kaga baxna asaaliibta waalidka biriga loogu sameeyo waxaan gelaynaa faa'iidada la helay qofka hadduuba ilaahay baari ka dhigo oo ilaahay khayrka waafajiyo faa'iiduu helaya maxay tahay qodobada soo socda wey waxay leeyihin culimmada birulwaalideyn sababun lidukhuuli ljanna horta janna lagu galaa marka koowaad janna baa lagu galaa xadiidku waad garanaysaan aljannatu taxta aqdaami lummahaat macnaheeda waxaa weeye hooyada hoosteeda saaxa jannaad gashid ma ah laakiin waxaa weye khidmadeeda iyo baarinimadeeda markaay siday tahay ay noqoto sida saxda u dhacda inaad janno gelaysa markaas halkaasaad ka qaadanaysa wuxuu yihi raqima anfu qiila man yaa rasuul allah riwaayad waxaada khaaba wa khasira tan waxay leeyihiin qiila man yaa rasuul allah qaala man adraka waalidayhi cinda alkibar man adraka waalidayhi cinda alkibar axadahuma aw kilayhima thuma lam yadkhul iljannata qofka raqima anfu waxaa weye qofka yacni wuu hoogay wey wuu khasaaray wuu baay qofka wuu ku celceliyay nabiga markii weydiina wuxuu yidhi waa qofka hooyadii aabihii haleelay ama midkood ama labadaa haleelo uu yidhi markay weynaadeen waa markay daciifka noqdaan oy khidmada u baahan yihiin oo waxtarka u baahan yihin oo baarnimadooda ay danta baarnimada ay u leeyihin ay sii kororta wey thuma lam yadkhul iljanna yacni sababtooda aan janno ku gelin aan ku janno tegin wey janna aan ku gelin qofkaasaa hoogay oo khasaaray buu nabiga sal allahu alayh wasalam xadiid kale wuxuu yihi alwaalidu awsadu abwaabi aljanna awsadu abwaabi aljanna waalidka albaabada jannada midka dhexda oo bartanku ugu fiican buu waalidka yahay buu hooyadana way ku jirta kasii daranta waad garanaysaan nabigu man axaqu naasi bisuxbati markuu yihi wuxuu yihi ummuk maratira marka afraad buu wuxuu yihi uma abuuka soo ma hooyada waxaas way hoo socota wuxuu leeyahay alwaalidu awsadu abwaabi aljanna jannada albaabada ugu quruxsan oo ugu wanaagsan waa laga gala fa in shi'ta faadic dalika albaab haddaad doonta baabka asaga iska dhumi yiri aw ixfadu ama hayso xifdi saad jannada u gasha adigun baaba xaggaada lagu soo tuuray warka xaggaaduu jiraaye waxaad ogaataa oon been ahayn oo nabiga sal allahu alayh slam xadiidkii bukhaari weeye oo anas ibnu maalik wuxuu leeyahay waalidku labada hooyada aabbaha way soo gelayaan albaabada jannada midka ugu dhexda ugu dhexdhexeeya weeye
فإن شئت فأضع هذا دون دومي بوير ويعني حقوق الوالدين حقوق دعانو أبا يوضع بارها ونقول اسكتور بأبابك هذا دون تنحفظ والدك بارها ونقول صاد جنادة وقشور قضب كلابات بر الوالدين سببهم في طول العمر والبركة وحال رادينا يسو عمر داري بركة رزاقة وحي وناك سوما سمعات مقع وناك سوما هالك لقيها لوالك أسوي من سره أن يبسط له في رزقه أو ينسى له في أثره فليصل رحمه رحم كان وحوه رأي أباه وإذا ننك الدوني إرزاق دي صلوفي دي وعمري سي أثر كي سي رات كي سن دي بلوغ وفرع في عن إلهي كرهبه ومقع في عن إلهي كرهبه ووناق إلهي كرهبه ننك الدوني وحوه فليصل رحمه ذاتك رحمك وأبيها أوه رأينا حريري بر الوالدين تحقيق لطاعة الله تعالى ورسوله إلهي بأمري وقضى ربك لا تعبد إلا إياه بالوالدين إحسانا صوم الدين أمر إلهي بكت من صوما هذا أمرك أذو بارح النقطة أمرك إلهي بات فلنيسا يا أمرك النبي قد فلنيسا مرك أمر إلهي أمر أمر نمي نينك فلين محونا قونا يا نين إلهي النبي حقي سبا كم متيستي إن لودن بدافع وجنة قال مرك وابر الوالدين ومن تفيدي طاعة الله تبارك وتعالى ورسوله وحيض بر الوالدين كلا جهلا بر الوالدين من أفضل أنواع من أفضل أعمال المسلم بعد الصلاة صلاة ده مركز لجرب عملك صقفك صميني طبعاً قفك صلاة صميني قف عقيده عقيده لو توحيد سوق الإسلام صومه شهادة مركز لجس وجد بعملك صميني صلاة ده ورئيس صلاة ده وحاكو حجة بر الوالدين نبيك صلى الله عليه وسلم حديث عبد الله بن مسعود وعير وحنكو ريان نبي الله أي الأعمال أقرب إلى الجنة أعماش ميد الجنة ده نجيسه وده محيته قال وحير الصلاة في مواقيتها صلاة ده وقت جد الوقت كذا أي وده وير قلت وماذا ما حكذا بيتها يا نبي الله قال بر الوالدين لو ذا والد بار لون نقضه أيك حكتير الصلاة صلاة ده مركز أركي ساني مسايدك وسفارو قينين يا سفكور الإسكوت هذه نية يا إلهي النبي صلى الله عليه وسلم سفكور لوت كذا الله صو كله هرمره وحاك حجوا دبي يلا بر الوالدين من خوفك سفكور كنت كناية وصلاة إلهي أوجي أو إلهي سبحانه وتعالى وتوفيق مسايدك وشنت صلاة كنت كذا وحكوا حق واجب كل والد كيسوي لكن هذا ساي له مسايد كنا وصل فاروقين والد كنا سكور قمن لابد واجب استبت على ميت وهي منه قطعة وهاد قرن كرتان مش عواك صوب حي وفيرس مرك عماش الله قبته من هذا نكون واحد وفضل بواصلة هذا ووقت جاد الوجود كذا وحكوا حقة بر الوالدين هيا الله جهله وحكم بر الوالدين بر الوالدين يعدل الجهاد في الأجر جهادك في سبيل الله أو حق بكو أجره نبي صلى الله عليه وسلم بأيمت وحجري أريد أن أبايعك على الهجرة والجهاد أبتغي بذلك فضل الله وعن ربا إنان نبي وكلا مبايع هذا وأن إنان كل هجر هذا وأن جهاد نكلا قلان كل مبايعون أنه إله إله أجر كسر هذا مركز النبي صلى الله عليه وسلم ويدير والد وكوجه مركز ها لابده مجوه من نولي وينولي فرجع إلى والديك فأحسن صحبتهما سو أجر مربتد ها وحوير فرجع إلى والديك فأحسن صحبتهما وتك أيقو خدمي ففيه روايات كان فيه ما فجاهد أيقو كجهاد برد جهاد أجر مرك أجر مرك لدوني هل كان سو لسه من حق أجر بر الوالدين فوائد لقى له حكمي ده وسبب لمغفرة الذنوب تم دافك نبي نرجع معه كرب تاجين ولا يحويد السنة وحلوه له بر الوالدين نبى النبي قيما صلى الله عليه وسلم وحول يا رسول الله إني أصبت ذنبا عظيما ده قفوين بنكون عايز النبي فهل لي من توبة الكسر واحد توبة ملاهي هاي بروح بذنب وحبوين بنبيه قال هل لك من أم هاي ما هي استوى إذا منو شاي بروم كسر لا هل لك من خالة هبرير ما يستمر كسر ها هبرير وأن ليه بور قال وحويري فبرها أبررتها وناقو سمي بارهم سمي لأن الخالة بمنزلة الأم ومركز هذه هو يدي ما تيجوغن حسو قريس أبررتها توسك هو يدي الله رتيب حسو قريس فبرها وير تنبيق اللغو دافن ربتها أبررتها وناقو سمي وفيرس بر الوالدين كو حلقة هلا أيضنا سابوا لتفريج الكربي والشدائد بيلين علماء قفك دي عليس وهيستو ودباتها يسطه
وحوي وحال لقى في يدي كرا بر الوالدين الهر وعن سوق هذا القصد يصدح دين قد كجلي هبينك إيه نيوال بو يروي لازم أنت وإحنا بحنا يمجر تبع العماش يعني نيوال بو حوا نجو سمي حسوستا مدو حسد حدود كم إذا هيري إلهي وأنا هو أبان لا يهوري إيه ولي جاي بو يرقف أنقودي يا إيه كورا مجرو مال ما هكمل ده جيلي فوف كي لفوق هذاي هبينك يو صحدان مد عني أنصال لسندوني أنسيه كصحدان بور ما ندون عيال كنا سي لا يق عن سي إن أنتوا سينا مرة وسان ولا تجنا ونعاني وتر العيال كمشي وقائلين باي مركي صوتوا سين وقت ما نسيبور إلى ودان سائد درت عوية لوري أذو درت دان سائية ففرج ما نحن فيه إلى واحد مسلا دم قصنا قصر صدق دين مركي نور بحبو كبريي مركي سجود كي إلى سبحان الله حكا قاضي وينا وأفك صرنا ويك صوبين مركي في دين ما كان كل ما لاين مش سوما لقى حين الريح كرست حدودا مركي جود كي جب كويري ويد ما لاين لكن لا يحكبر ينعم عاشه صالح كبر وحكم اذا نك والدك بارمده وسمي مركو عيلين علمادو وسبب لتفريج الكرب والشدائد بكمي تبر والدينك يعني هذا دعليس كويستو حبس هذا كجرتو حولان هذا كويسو عذر هذا كويو عبسي هذا كويسو عليس كادور نو خيلاي كاغه فيدي كره بر الوالدين سميس والدك هذا ينول هنا دي دنتامبا اد برغا انو كشيكينا وسميس بر الوالدين فواد لا لو حكم ده سبب في بر الأبناء هذو أولاد هذا أنت عضو ولا شيء إذا أنا كرت جينيس هذا أنت تعب كوجليس وحي كاهر ماذا بعضو جيري سعيه وإذا أنا كسنا هذا وحب برتاني وحب نقداني ما أرتي عيال كيس بقاجور أنت عن الغودين هنا يبار يكون نقدان واحد كويلي كرتاء وكلية هنا عضو والد كبرت كما تدينه تدان صعود دقنته هم بالغول دقم وقاعد الشيء نوي هل جزاء الإحسان إلا الإحسان؟ هدي أدوالد كبار وطاينة هي الكذا بار يكون نقرة ولا شك إلا يبقى كذي أدو ما إسكدون دون ما هدا أدوالد كأوانا كسنين هي الكان أوانا كسر هكو إيدي وحدو هذا السمين وحبا هكو إيدي وحدو السمين وحبا والد كيا الكذا وحبا هكو إيدي بر الوالدين وحلاقيه لا أي ذكره في إجابة الدعاء دعاء هذا إنه مستجاب الدعوة عاد نقطته وحلوه لا بر الوالدين مركل غاهر وقد قرانا إنسان قصدي ويس القرني منك اللي جري ونبي وشيق صلى الله عليه وسلم وأهل يمنها عمر الخطاب وحكير ننك هداد عركتوير ويديسا أن يستغفر لك إنه دم داف إلهي كو ويديس ويديسير مستجاب الدعوة ننكاس وحكو نغضي بإرادين هو يديس ببارو بعض الروايات عشيق إسا تابع بوان ننك نبي ما عركين مركو وحكو أسو هجرون وايباليري هو يديس بوكسو تيغوا دتكي ور مركاي سو تاغينا هجره سو ادي نبي امادين اسغو هويدي بو بار واه ولا جو كسو تيغوا سا درتيت بو الله سبحانه مستجاب دعوه كدغ مركو خير عمرو نينكا هدو الله كو غارسيو مستجاب دعويه انو الله كو بريو وي ديسوير مو فيرس مركا هدا ادو بار والدك هدا بار او تاي الله دعواده اقبليا قفك ادو دعويس ولا اقبليا هذا العيال كذا دعيس ولا أقبله يا أمتك لا دعيس ولا أقبله يا إسلام كذا دعيس ولا أقبله يا وفيرس هاد كل شيء بر الوالدين وحن مركي قرينا قدب قدم بيو واقع حتى أن كنا قلنا هاي هيو وحي أن سو شيء جين سيسو قبل الله ين أنا حرب أنا كتبت تذكر أنت ما شاء الله وفديو ودا والبله دا والبله تذكر هلك فديو دا والبله هي أنت نمق لي سبع والد بيلي والد كان موادنتين أم وانولي بري قدرنا وحاني رماه رايو مركي نولي مركي أنت مواد تاجين وحلو بهاي يوي وها كلونيري كما تدينو تدانو صادو دقن توالك أول دقن بعيال كذا كول دقن بيان قف مركي أدونك جو وناك دوني وأدونك إنه بتبادر ربو آخر إنه جنة قال ربو شرنا أهربن خيرنا دوني لكن جيتك وكوه لها أنا يعني سكدة ينو دوا مرسن حد كله تل لها حد كله تل لها ماشى كام جرتاه إنا عسى كا جرتاه إنا عسات وأروح أنا عاوم أشوف فدين وحين جا جرتاه والدك لقف بندك عن تايكر أنا والد مري ده كرا مجر قف كده لأنه واه رأي بدين تاونا شقي إذا ما أنا مجر تو حانيره مركي بدين تاني مركي نولهم بواسكم إذا بريق وعلى غربة waxaan dhihi lahayn markoo talada ay tahay naftideena kula talaydin kun ka talnaya dib inta la isku noqdo
والدك سيدي بارنما الله وصمي له هذا لقى شقي نينك كتوسنا وإلى سبحانه وافجين الحمد لله هذا سي وضع سيات كي نينك هوشة أي دوام مرسنين أما علم دراها كينتو أما ده حديك ها كينتو أما توفيق هما ها كينتة نينك هوشة دوام مرسنانا هدي بهاي سكون نقد نينك سيديت كجر أما تدبات كجر أما سجاش كجر أما بقول كجر هل كافدي يا ميت كيرة هذا المهيرة والد كويس كومت والد لما جيس والد بالير هذا ولد لما جيس ولد بالير هذا يعني تضبط إن سرديت سنة جراي ولد ميه ما دعي كرت لا والد بقول عليه مركا أدوقن ولد باتهاي والد كان وكيف قول عليه هو يا أبوه مركا ما دام أدو ولد تهاي وما جعوس كاهرينين وين أدو ولد ما سلكته والد كنا حقيسي وكاهر مقابل كان محن قناه أنت شجعنا وآه هذا أنت وحكس وجيسي ومالك الدقود والدقائق ويدا هذا وحكس وجيسي إن السيد هذا والدك هذا وأنا قوسا ما يسعيون قوسا ما ينبت هذا ونهليسه قال ياهن عن إسلام كأهين نتكبر كوين هذا دار العجز ما لي رذا لجيا شغالة لقرة ماشى سيدي أنتون ملك موت كو إيماني بيكوس العيان وكوس حريرية لكن نتك إسلام كنوع عسماء وكدوية إله سبحانه وتعالى dad kan inta la eego adduunka jooga shaqeysanay nool dadkii soo tarbiyay ee waaga dhaif ka ahaayeen oo hore Allahu alladhi khalaqakum min dha'fin ay ku jireen dadkii kor soo qaaday markii duqoobaan ay dhulka tagaan kuwaan kor u kacay baa ayagu inay qabtaan oo dhulka qaadaan rabo kan markuu duqoobana ki asagu dhalay baa dhulka qaaday marka saan bay soo ee ajalada u socotaayo qolaba qolay dhulka qaadaysa ihsaan u sameeyneysaayo ila an yarithallahu al-ardha wa man 'alayha saas ku socota nolosha islaam laakiin galad way ka duwanta meesha hadda aan joogno magaalada Nairobi dadku barbaareen waa jira dad kor ka yimid waa jira wali waxa u badan tahay dad gobolada ka yimid ha fogaadaan ha dheereedana waalidkooda meel ay kaga yimid ay u badan yihiin dadka sida darteed talada nala gudboon maanta maxay tahay oo waalidki xaqiisa naga saaran maxay tahay يا لا حريرة ضد بدن والدك ضوا بصروفان ضد بدن والدك بصروف أجر إنه المانتين واجرة عندن كلاهين صوما ضد بدن والدك لا حريرة أجر كور قبوا بارين أو خد كوس على أجر ضد بدن عندن كماله نتيجة إنه عاسك صو بحدين أنا ولا شيء نبي هذا كم وقتا ننقمن أو في عنا برواقيسن أو عيال كيسي حاس كيسي عدي سنة وضرب راقي سنتاي أو مارتي كلسوني إدمنان يو نول في عنكون نول بجر حاجة في هذا كحرنت مال با لقصة طفيا حاجة لقصة لقصة دعينا نين هو يسقبت سين لاي سي إسلامي كلا عرة عيال كسا كلا دمى وحبا عيال كي بنتبر ولا حاجة كبر حدا نولش واسقمن لا داي كان حاجة لقصة طفيا وحجر حقيقة قوي سمرك ويح الله صحة وحلو به هي إنه والبدي بس كون نقد إلهي أنك بقنو والدك ما لو دافا مري بريما والدك وحتركيس بريما واحد له احسان بنو سمينه ما عيد كل كومي ايديس وهو هذه واجب كو ساني اديك بنا سارن وي مركه ما دام عيد كل ادكو ايدين كان بحسن كريم هري غدال بكا جرت اخر يدو مي كور تاغنت مركه وين اد وناجي سوى قدك ان لو ناجي وحان كل دردار ميا نفتي دن كل دردار ميا الهي خير اذن سيو نيول بوغي ساكلافر والد كعيد كولا لما جرت عيد كلو كو خدمهين سمح كو قبانيس برنامج كو سمينيس اما هو شاده قبانيس بجرت والد كادون بالغاسوي كو كولا دشاي ها كو هلينن سببتو ايغان دحوداي كغليان قدك ادن عاد كغليسا نيول بخيس دوونايا سوما غارن وبيغا بيها قلقليان نيول مركو ولالكا مركو كعب ادو دي اونكي كام بخين سوما وين ادغونا كعبت لكن اسا كعب يانو اسك بنان اسك جوغا ما دخي كرت راشينك مركا لا كينو نيول بغاندو غلنايا سوما هذا يجي عليه أنا وقعد عندهم يقولي والله يعنى ما ديكرت ما كان يوالب وأمي هاي والد كسب وأمي هاي هو يسأبيس وأمي هاي قدرت يقول نول والد كبر كأن وحلاجر هذه سعيال كذا أي كوف في عنادان ولا يسبعن ورش كوكا توسي وآخر إلى نارتك عقبت بادي وجناء ذو قشو دون كان أقبر واقود والد كي كحرنت وركي يقول حنكسو قبل قبينا يا إلهي إذا بركيو أنا جاي أدين كبر الله نوافج أنت مسلمين تبا إن والدك تبارك النقطة والدك إلى بارك وديك هلو دعي والدك هلو دعي وحد قرن إنسان إله سبحانه وتعالى مركو قفك أرد العمر وعليه
وإلمها هذه قد شو كعقل حنية وكتبر حنية وكليت واتقرنيسا هذا هو مر بعد ساس إهد لكن هذا بانت ناس كبريسات شغال وقرطات فرع كقادود ملك تورتو حق لو حيوح لقى في عينه هو حق العلي ما نبى عبد الله بن عمر يا وحو أركي نين هو يستبر قط وافيني وساء وضو مركز سويري عبد الله بن عمر أتراني قد جزيتها ما أركي سابر هو يدينا مارتي وأبال قدي دبر كي قم طوافين سو مركز مركز سويري لا ولو بزفرة واحدة ولو بزفرة وزفرة وحاوي ولو طلقة واحدة نبر كي قبني مركي إدليس حال نمر عقبتي مركي إدليس لما يكون واحد سمينيس تاسو أصل كذا والد كلما أبا المرين كرو لكن نرد قليلا من الجميل وحير وناقي النص من بان وحير علني نموغي اللهم أبا البودي كرو اللهم مرين كرو إلهي سبحانه وتعالى توفيق تنوافجي انتاسو كسو قبقبينا والسلام عليكم ورحمة الله وبركاته.